امور جوش می‌گیره تا که برسه پخته شنه، باز خیلی نرم میشه. نرم که شد باز مزه زیاده، مخصوصا زمانی که روغنی هم روغنی. حالا الحمدلله بهترین حاصلات، همچنان حاصلاتی که بعض دوستای پیش بینی می‌کرد که این سال قابل برداشت نیست. شیو کو، شیو کو. قدر قدر شیو کو. این کم کم دو بار ناز نمیه، آفرین. خوب کار می‌کن. خوب کار. بسم الله الرحمن الرحیم. سلام علیکم دوستان عزیز، خوش موفق باشین دیگه. جای شما زا خالی باشه برادر عزیز. همیتی گشته گشته در دانسای بر بشدیم دیگه، ما دمی آرزوی دل خود رسیدیم. ببین دوستان گرامی، غذای محلی قدیمی، مخصوصا کسایی که از خارج میه آقای قاسمی، عاشق شیر برنجه. خانه آقای قاسمی ایم دوستان گرامی، آقای قاسمی، خانه آقای قاسمی ایم دیگه. دوستان من اینجا جمع، امروز فکر کنم آشار داشته بودی. آشار کاکشی داشته. خب، خب. بسیار خوش آمدید، بسیار خوش آمدید، نوش جان شما. همین دوستان هم یک معرفی کو، کی کی هست اینجا؟ ایش کس آقای عسکری ابگه ما سنگمیره، خب؟ ایش کس عبدالحمید خیش مه از دیوقوله. ایش کس استا حبیب از چاربرجه، بچه استا لطیفه. استا لطیف، آفرین. آره، اویش که بچه کاکای مه، بچه ابراهیم آخون. اویش مصطفی بچه خلیفه عوضه. اونمو هر دو ایش کس بچه خود از مایه. ایش کس نام چه خان؟ مهران؟ بهروز. بهروز بچه آته ابوذره. ایش کس آقای پویایه. زنده باش. اون نوکر، زنده باش. خدا نگاه کنه. تو همی شیربرنج خدا نگاه کنه. یک شیربرنج یک گومش که با خدا یک مزه میده. شیربرنج ماس وطنی. به نظرم که استابی و امروز امی چی رقم گفتم میشه آقای قاسمی، شیربرنج هم خودشم بلده دوستا بگیانی. اگه داشت شاید ناخبر باشه. شیربرنج کنه اینجا قد شیر گوی دیگه. آره. اون قاطین جوش میده برادر، یعنی نرم میشه. آره. زور شیر کنه، زور آو نکنه. خب، خب. آره، یک اگر کم شیر کنه، کم مزه میه. همی برنج دوستا ترنه فقط در داخل شیر ترنه دیگه، شیر گاو. آره. یک سر نور جوش می‌گیره تا که برسه پخته شنه، باز خیلی نرم میشه. نرم که شد باز مزه زیاده، مخصوصا زمانی که روغنی هم روغن گوی اینجی، روغن نباتی نیه که از بازار آورده شی، از جای دیگه آورده شی. اصلا همین روز ما هم دادم دمی دانسای که می‌گفتی امسال خیلی حاصلات زیاد شده، نه؟ آره، فضل خدا بد نیه. همین سال می‌خواستم که همین حاصلات از یار در چی بگیرم، در نمایش بگیرم، برادر مگه گندم گرفته مردم که نه، فضل خدا. نیشه نوبله تیر میشه از لبان یک کس خنده جاری. تو چند بوجی گرفتی؟ ما 100 بوجی گرفتم. تو چند بوجی گرفتی؟ ما 80 بوجی گرفتم، 50 بوجی گرفتم. اما که نگرفته میگه که ما که نه اید زمین داشته، میگه که ما یک 20 بوجی گرفتم. 25 بوجی. آقای عسکری صاحب، شما چیز بلده دوستا گفتنی داشته باشین، هم رفقای که نقشی دمی دور و نزدیک و خلاصه ایران و دیگه جایا. ما دیگه سلام می‌رسونیم دیگه. خدا نگاه کنه. گفتنی خاص نداره؟ نه، خدا نگاه کنه، هر جای باشه. خدا نگهدارش باشه. خود جایشم خالی باشه دوستا دیگه، زنده باشین. آره، تشکر، تشکر. دوستان گرامی، دمی دهنسه‌ایم دیگه، قریه دهنسه‌ایم، باز موریم همو تو تیله اونجا، قسمت پایین. اگرچه مو ناوقت هم دیم ده اینجا، گاتر میمادیم از وقتا خیلی جایا بود، بسیار گندم امسال خوب حاصل کده، مردم ها بسیار میتر حاصل گندم زیاد بودن. موریم همو یک گزارش تهیه کنیم، گندم ها رو برایشم نشان بدیم که امسال فضل و رحمت خدای متعال چقدر نصیب مردم شدن. دیگه اینمی خانه آقای قاسمی بودیم، دهنسه مربوط ولسوالی ارزگان خاصه دیگه. تاریخ امروز 19 بچه ما کی 19؟ 20. تاریخ 20 اوت 2023 میلادی. کلیک کلیک. دوستا، اینمینجی یک دنه بوز دمی سر دیوال برشده. بسیار اوی تیله اومد بی. خب گم شده، بیا بری. دوستا، دمی قسمت مینی اینجی گندم یک دفعه نشان بده. اورختا بود. امزی سیلاب خیلی اورختا بود، اگرچه یک سیل بسیار هم دد از منطقه زردک، زردک و خیر، ای قسمت ها باز اونمو امو یک تا آمد دیگه، سیل نماده بستی؟ هم یک دونه سیل آمد دیگه. یک سیل بوده. یک سیل آمد، اونمو اورختا کننده بود، مردم ها فکر می‌کرد که مثل پارسال وارد سیل شد. دوستان گرامی، حاجی صاحب، همزی کلانای مردم ارزگان، حاجی صاحب، بلکه دوستان چیز گفتنی داشته باشه. والا ما همیشه موفقیت کل دوستان. همین سال هم حاصلات چی رقم میشه حاصلات؟ والا الحمدلله بهترین حاصلات، همچنان حاصلاتی که بعض دوستای پیش بینی می‌کرد که این سال قابل برداشت نیست، خداوند یک روزی جور نکنه، نه؟ بهترین، تقریبا یک آدم تخمین گفته می‌تونه که یکی بر دوی هر سال. یکی بر دو. الحمدلله ما شکر. از خود چند بوجی گندم کرد؟ از ما خود به تعداد بوجیش معلوم نیه، یک مقدار 22 بوجی کرد، یک مقدار دیگه که دیوم میرم در حدود شاید 35 40 بوجی کرد. 35 40 بوجی. هر اخلاق خوبه. برادر خدا کنه که این مردم به خوبی و خوشی، یک آرامش، یک امنیت، یک برادر مملکت مو باید برادر بهترین سال، بهترین سال. موفق. کجا ریشته او بچه؟ فسالات ریشته؟ پس کو؟ از لال محمد، دوستان گرامی، گندمای لال محمد به مقدار بسیار یک عالی. یک رقم دیگه چی بود دیگه؟ امسال یک رحمت دیگه، رحمت پروردگار خدای متعال یک لطف کنه. امسال برکت رو در سر این زمین ها انداختن، همی کل جای مردم این تماس می‌گرفته. حالا دیگه گندم سفید است، بسیار یک گندم با برکت، یک رقم چیه؟ زیادتر خط داره، منتها خوب حاصل میده. از نگاه گندم خوب، خود گندم خوب حاصل میده، باز یک رقم چیه گندم دی. چی برای شما حساب بکنید که گندم زیاد هسته، نان هم خوب شمه، خوب گمتویه. لال محمد انسان شده بنده خدا. شکریم، شما خوب هستین؟ استاد محترم، چطور بود حاصلات؟ چطور بود امسال؟ خدا رو شکر بد نبود. خب. بد نبود. اره، چند گندم گرفته امسال؟ از ما تا بالا جمع نکدم. آخرین نفر در دانسته مایم. خب. زمان که از ما تریشل شد دیگه تریشل باقی نموم نه ده ایناوه. خب، به دستای دیگه. ما تو سرجمگری ده. همون ده. صحیح. تلخی زیاده. چرا؟ مردم خسته بده خود جو جو کن. دیده کن شیر جنگ مونن اینجا. ها؟ اعصابا خرابه. آفرین. شیر گو دفعه نه. خب، بسیار خوب. چطور خلیفه جان، امسال جای شکریه دست که نیه؟ خوب، امسال حاصلات خوب، امسال خوب حاصلات. امسال خوب گندم، خوب خرمایه. امسال خرما خوبه دیگه. خرمونا خوبه. خرمونا خوبه. امسال چقدر گندم از این منطقه خاص سودایی شونه؟ یار زیاد سودایی است، کلگی سوداییه. خب، این 1000 خانه خاص سودایی شونه؟ غزنی روان شده. امید خدا. امید خدا راست. برو، شکر. شکر، شکر. احمد برار، تو که چیز گفتنی داشته باشی، من ایر بگر بلده دوستا. تشکر دیگه که هم ده اینجی از تو خیلی تشکر نیمو. زنده باشی. برادر بگم که خرمونا خیلی خوبه امسال. خب، خب، خب. این اینجی دیگه اینال مو تریشل آورده دیگه، این دو شو روز میشه که اینجی درو میزنی. دو شو روزه؟ دو شو روز. صادی چند می‌زنه؟ صادی 3300. 3300. بیا اینجی بشی ماما، تو چندی می‌زنی؟ بیا. مانده نباشی. جان جوره، بخیری؟ این ماما رو ویدیو بگیر. ماما جان، بخیر هستی؟ شکر الله. سلامت، جان جوره؟ سلامت، خوب است. چطوره امسال تو خوب همیته گندم زیاده دیگه، تو یک سره همو تو پیسای مردم جمع کده رایی دیگه. پیسه کجایه؟ تیل ده 12.5 کلدار میده ده گلن. ده گلن. ده گلن، آره، او چیز کده. چند گلن مصرف نی؟ ما ده صادش راست. راست، راست. آره. ای تراکتور از ما کس توربویه، خو؟ خب. نه 4 سلنده، نه 3 سلنده. خب. بعد دوباره نمی ده ساعت 6 کوتر مخره. 6 کوتر؟ آره، 6 کوتر، یک گلن و یک کوتر میشه، نه؟ یک گلن یک کوتر، این چند پیسه میشه تو؟ این میشه 400 افغانی. 400 افغانی. تو 450 بگر. آفرین، 450. خو ده صادی 500 افغانی در تو مومنه دیگه. صادی 1000. یک دنه پیچ ده 250 روپیه. مصرف دیگه هم دیره دیگه بس. دیروز یک دنه تایر که پنچر کدوم، یک دنه تایر. آره. 1000 کالدار او خورد. کارگر هم ده کاره. کارگر ده کاره، حمل و نقل ده کاره. خب. تنها کلچ که نیه که مثلا یک جیب یک نفر بمونه. زنده باشین. یعنی می کاره. تشکر. دوکان برمنه. آره، ترک بود دوکان برمنه. اگه گندم خوش باشه، باغ اصلیه. باغ اصلیه برمنه. این ترک هم، ها؟ ترک، این نمروده. برکت ده خرمایه دیگه. خدا برکت بیده، این فضل خدا میده. برکت، برکت ده خرمایه دیگه. خدا برکت بیده، این فضل خدا میده. بسیار فعالیت‌ها زیاده، مردم بسیار خوشحاله امسال. تکنی ده منی گاڑی مونده، منی گاڑی که ده او قسمت انگیشی مونده دیگه. مردم ده دوام مونده باز. حالا خوب بخیری؟ بخیری. سلامت، جان جوره؟ شیندم امسال خوب حاصل گرفته؟ خوبه، بد نیه دیگه که اجاره دیگه. اوهو، اجاره شما؟ آره، اجاره دو نفر. چند اجاره ای زمینا؟ زمینا تقریبا 2 خروار میشه دیگه. 2 خروار؟ آره. وی، نیش بده دیگه. آره، از خود توی حاصل رو که می‌گیری، یک 2 خروار گندم نزو تو مجبور تاول که اجاره. آره دیگه، تاول کنی دیگه، نه. اگه خروارش ده خود تو ممنه؟ نه، اینی کاش ممنه دیگه، کاش. کاش خیلی ممنه. دوستان گرامی، از این که لال محمد مشکله، چون ای بنده خدا ده اینجا همسایه. این مشکل اولا. آره، آره، مشکل همسایه ما اینجا زمین از خود نیه. نیست. آره. زنده باش. بریم اونجی. دوستان گرامی، اینمینجی گندما ره اینا کسته، ده ای قسمت ها کل سیاسرا کسته چغل می‌زنه. حال وا وسو رفته، مو یک فیلم گرفته از این قسمت. از لال محمد لالیم امسال خوب گندم کده، خو نه اجاره ای بنده خدا دیگه. آره، اجاره داری سخت، امی همسایه داری سخته، اجاره داری سخته. حال تو بنده خدا ایخ گندمه ده این همه خوبی بگر، پاس پس تاول اجاره دار کو. تریشل کو، غلبه کو دیگه، تاول خوندش کو. راست میگی، او همو کرای تکتر مکتر همو چیزا میشه. تمام چیز دیگه. گندم از خود آدم باشه خوبه، ولی ای حیف شد. چی رقم چغل می‌زنی تو ایره؟ یک چغل ده. بیا بچه شیر. بیا شیر کو بچه، تیز تیز. بیا که ما یک چغل ده. کمک شنم قتی امروز آشار شنم. خوب. ها؟ سیرم منه؟ نه، نه، نه. خلاص شد از من. بیارو بچه، تیز بیار، آفرین. چه کو ماشاءالله بچه را. ای نام خدا. چه کو، چه کو. قدر قدر چه کو. خب. این کم کم دی ورا ناز نمی، آفرین. خوب کار همی کار. چه کو چی، آفرین. تیز تیز. ای ماشاءالله بچه را. الا. بس، صبر کن. یا شیف، تیز شیف. خوبه، خوب. برید، آفرین. والله عجب، ابا خدا. برکت، برکت. بس دیگه، خب. وطندارا، اینمی گزارش امروز از ما بود دیگه، از این حساب گندم چیزا. امی گندم امسال خیلی رشد کرده، رحمت خدا را. ما گفتیم امیر یک دفعه دمی نمایش بلیم. دمی امسال 2023 میلادی دیگه خیلی یک رشد خوب داشتن. تشکرینم که مور بیننده بودین. خوش موفق باشین، پیروز باشین. امیدی که در پناه خدا باشین همیشه، الله یارتان باشه دیگه. خدا حافظ، خدا نگهدار.